کہ یک ذمہ داریں شہری ءِ فرائض چی بوت کناں۔ چونکہ ما بچاریں کہ یک جاگہے ما رہائشی ایں، جیسے ایشی سرا اکثر ما و شما پروگرام تہا گپ و ہبر کرتہ کہ ہمیشہ ما وتی چیزے سرا سوچ جنن کہ یک ایز اے شہری کہ ما یک جاگہے رہائشی آں، فار ایگزامپل مثال بزوریں کہ من تربت ءِ یک شہری اوں، تربت ءِ یک شہر ءِ توکا من کہ است زند گوازینگ اوں، یا ما کوئٹہ ءِ یک ایریا تہا کہ زند گوازینگ اوں، یا ما کہ است پنجگور ءِ حساب ءَ بزوریں، یا ما گوادر ءَ بزوریں، ایون کہ اوور آل کہ ہر کجا کہ چہ ما موجود ایں، آ شہر ءِ کہ است ما یک شہری ایں اور پلس ہما کہ است، اینو کہ وتی ملک ءِ حوالے سرا بچارنے۔ لیکن یک ذمہ داریں شہری ءِ لہتیں فرائض ہم کاینت اور آوان کہ است مارا چارگ لوٹی۔ اور لہتیں فرائض انچین ہستن کہ ہمے سرا لازمی مئے ذمہ داری تہا کہ جیسے کہ اکثر ما و شما گوشن کہ جی صفائی ءِ تہا، یعنی کہ گورنمنٹ ءِ نیمگا اسپیسیفک ایشی سرا کہ است فیصلہ کنگ بہ بی کہ جی علاقانی تہا اگر یک جاگہ کچرا جمع بوگ انت تو آوان چون زورن، لیکن ایز اے شہری مئے و شمئے ہم آئی تہا ذمہ داری کیت کہ ما گلی تہا وتی محلہ تہا جاگہ جاگہ کہ است کچرانا دور دئیگ ءِ بجائے ما اے چیز کہ است بارے تہا سوچ بجنیں کہ آئی یک جاگہ اسپیسیفک ہر کجام کہ جاگہ مختص بوتا، اودا ما کہ است کچرانا ہمودا ایر بکنیں، ایون کہ کچرانی بلائیں ٹب ایر آوان توکا کہ است ما جمع کننے۔ مئے سوسائٹی تہا ما زیادہ تر ایون کہ ما دیستگ مخلوق کہ است انتظار ایں کہ انچو کہا تہار بہ بی، تاریک بہ بی اور ما وتی لوگا چہ درائیں چیزا صاف بکناں اور گلی تہا دور دئینے۔ نو آ گلی کسانیں، مزنیں، آ محلہ گندہ بوگے، آئی تہا کہ است زہگ مزنیں درائیں کہ است بیمار بوگے، ایشی سرا کہ است ما شما انکہا وتی کہ است مشنے کہ دماغ اور انکہ چو سر پچ نہ کناں۔ تو مارا کوشش کنگی کہ ما اے چیزا بچاراں۔ ایز اے چونکہ گوشی نا کہ دیانت داری انسانی زندگی تہا ہم ضروری ایں۔ ایز اے شہری ما بچاریں کہ مارا دیانت داری کنگی، ایون کہ ایشی تہا ما بچاریں کہ ٹیما ہر کجام بجلی ءِ سچویشنز آیگ ایں یا ہر کجام کہ گیسانی سچویشنز آیگ ایں، آئی تہا مختلف ہنچین چیز۔ لہتے وقت ما بچاریں کہ ایشی سرا چنچو کریک ڈاؤن کہ است چلگ ءَ کہ اسپیشلی بجلی چوری حوالے سرا کہ ایشی را ما بچاریں کہ زیادہ تر مخلوق کہ است میٹرز چہ ہٹ کے ہر کجام کہ وتی سسٹم اور وتی سیٹ اپ جوڑ کنگ ءَ اور ایشی مئے و شمئے دیما آتا کہ چنچو ہزار مردم ایشی تہا کہ است اریسٹ ہم بوتگ ات۔ اور ہمے وڑ کہ است پلس نو چونکہ سردی ءِ موسم چلگی اور سردی ءِ موسم تہا، ایز اے شہری کہ من یک علاقے تہا، یک کلی تہا، یک محلے تہا کہ است زند کنگ اور آدا کہ است ما چون کناں، مئے لوگا اگر گیس کم آیگ انت تو ما جی کمپریسر، ایون کہ ساری اے وڑ بوتا کہ مخلوق یک کسانیں کمپریسر سک کرتگا اور آئرا کہ است اسٹارٹ کو اور کچن ءِ کار مارا، لیکن مرچاں مخلوق باقاعدہ کہ است بلائیں کمپریسر اور پورا ہمان گوشی نا کہ میٹر ءِ گوما اٹیچ کتگا اور بجلی ءِ گوما اٹیچ بکا اور پورا لوگ ءِ تہا کہ است مختلفیں ہیٹرز جنگ ءَ، مختلفیں نا کہ است وتی کوکنگ، وتی کچن، وتی، ایون کہ آ گوشی نا کہ ہر چیز، ہر نظام گوئی برابر بوگ ءَ، لیکن اے چیزا سوچ ءِ سمجھگ ءِ بغیر کہ مئے ایریا تہا کہ است ہنچیں مردمے یا یک ہنچیں ضعیف مردمے موجود بی کہ آئرا گیس ءِ زیادہ ضرورت بی، یک بیماریں مردمے، یک کسانیں زہگے پیدا بوتا آئی واسطہ، لیکن ما بلائیں کمپریسر جنگ ءَ مئے چیزا، ایون کہ ما وت اگہ اے چیزا بچاریں کہ ما وت اے چیزا ماجے کہ مئے کسانیں گلی ہے اور آئی تا ٹوٹل ہفت سے ہشت لوگ ہیں۔ اور ایشی کہ است ڈنا چہ روڈا چہ کہ مئے واسطہ ہر کجام کنیکشن کہ تا یک پیپ ہے۔ تو من یاد ہیں کہ لاسٹ 2 سال ہیں، 2 سال میں کہ است پورا، مطلب سردی نے موسم ایون کہ کچن خاطر بھی مارا کہ سلنڈر یوز کنگ لوٹی کہ سلنڈر ڈنا چہ پر کا بیا اور ہمیشی سرا کہ است کوکنگ اور ہمیں چیز سرا مئے سیٹ اپ چلگے۔ آئی وجہ ایش کہ مئے گلی آلریڈی کہ است اے چیز ہنچو استعمال بوگے، مئے گیس سر ہی نہ بیتے۔ تو ہمیں وڑا کہ است ما بچارن کہ ایز اے ذمہ دار شہری مارا کہ است اے چیزاں ہم چارگ لوٹ، جاگے روڈ اگر جوڑ بوتا اور ایون کہ ما بچارن کہ ہنچے مردم یا اسٹریٹ لائٹ جتگا یا کہ است مئے روڈ خوبصورتی واسطہ حکومت نیمگا اقدامات جنگ بوگ ءَ انت، آئرا خوبصورت، لیکن ما بچاریں کہ کسے کہ است آئرا در کنگ ءَ انت، چیزے برگ ءَ انت یا کہ کسے پروشگ ءَ انت، تو ایز اے ذمہ دار شہری ما کہ است آئرا اے چیزا گوشت کنن نا کہ ایشرا شما دست مجنے، ایشرا مپروشے۔ آیا کہ مئے و شمئے زراں چے، یعنی کہ ہر کجام کہ ما و شما ٹیکس دئیگ ءَ، ہماوان چی چیز بنگ ءَ اور ایز اے ذمہ دار شہری مئے فرض ہے کہ ما اے چیزاں نہ بچاراں۔ ایون کہ ہمے وڑ کہ ما اگاں کہ است وتی گاڑی ءَ چلائینگ ءَ تو پولوشن ءَ کہ است صاف، ہمشنہ کہ ماحول ءِ خاطر ءَ مارا شمارا چیزا سوچ جنگیں کہ ما وتی گاڑی ءَ شر طریقے ءِ سرا ارا مینج بکناں تاکہ انچو ہمشنہ کہ شاہی دود اور شاہی کہ است انچو ماحول گندہ مہ بی۔ تو اے درائیں چیز کہ است مئے ہمشنہ کہ یک شہری ءِ فرض ہیں کہ ما چنچو دیانت داری ایون کہ وت وتی شہریانی گوما یک جاہ، وتی کلی محلہ ہمسائگانی گوما یک جاہ ما چی کنگ ءَ۔ ایز اے انسانیت بھی مارا کہ است درائیں چیزاں چارگ لوٹی، لیکن اگر ما یک جاگہ رہائشی ہاں، یک ملک ما شہری ہاں، تو مارا کہ است اے چیز چارگ لوٹن۔